ہی عنوان ہی و کلام ہی متفردا متبکرا متنورا متنصرا وعلیہ اللعنۃ والوبال ونشهد ان سیدنا و سید ساداتنا و سید رکعاتنا و سید جماعتنا و سید لطافاتنا و نورنا و نور دیننا و نور دنیانا و نور آخرنا و نور صدورنا و نور قبورنا و جمیلنا و اجملنا و شفیقنا و اشفاقنا و کریمنا و اکرمنا و رفیقنا و ارفقنا و امیمنا و یاممنا و غوثنا و مغیثنا و غیثنا و غیاثنا و عوننا و معیننا و عیننا و عیاننا و ملجانا و ماوانا و مولانا محمدا صلی علی محمد و علی آل محمد صلی علی حال محمد صلی علی قال محمد صلی علی منال محمد صلی علی جمال محمد صلی علی جلال محمد صلی علی قبال محمد صلی علی مال محمد صلی علی نوال محمد صلی علی نقل فضل وصل اصل محمد صلی علی بیان قرآن فرقان عثمان بن عفان محمد صلی علی جفون جفن اجفان محمد صلی علی زور اسر محمد صلی علی حنان